وش اتکیت منی مڑاداریں چاروکاں، مرچی ما ادا لیاری ءَ آتکگاں۔ لیاری ءَ ما لوٹاں، لیاری ءِ بلوچاں یک چکاسے بگراں کہ باریں من ءَ بے باڑو ءَ صدر ءَ یا انکانسری ءَ اسپتال ءَ براں یا نہ براں۔ انوں ما چدا روان کناں، ادا رکشہ ءَ اوشتاتہ، باریں جستی کناں۔ نزاں بلوچے منی ہیالا۔ اے ہستیں ہشت چوکیں بابا بیزنجے، بابا بیزنجے چوکیں ادا اے، او اے واجہ اوشتاتہ تندوریں ادا مچے۔ سلام علیکم واجہ۔ واجہ منا انکانسری ءَ روگی ایں۔ بلے منا واجہ زر گون اے، زر منی۔ زر گون اے، اللہ مالک اے۔ اللہ دگہ زندہ چیز۔ تو منا برے؟ جانور۔ تو منا پجا و نہ یارے۔ انسانیت و انسانیت نامے کوئی چیز است۔ ہاں، زبردست، زبردست۔ یعنی تو منا پہ، یعنی پہ بلوچی، پہ انسانیت برے۔ ہاں۔ انشاءاللہ براں۔ اے واجہ ایں، واجہ لیاری ءِ مئے یک براتے۔ آ گوشگا ایں کہ من ترا انکانسری ءَ بے زر ءَ براں۔ زر ءِ مسئلہ نہ ایں۔ ادا بچار لیاری ہما لیاری ایں کہ لیاری ءِ اولی بلوچی زبان ءِ بنگیجی چمے لیاری ءَ بوتہ۔ بلوچ ءِ سیاست ہرچی کہ ہستیں چمے لیاری ءَ بنگیج بوتہ۔ اے لیاری ایں، اے مئے بلوچانی لیاری ایں، مئے بلوچانی کراچی ایں۔ اے کراچی ءِ ہاک، من ترا گوشاں سرومگے۔ اے بلوچ، بلوچاں۔ ایشاں کہ ہنو مرچی منا زر، الحمدللہ واجہ منا زر گوں، بلے من ترا چکاسیت کہ باریں تو منا برے یا نہ برے۔ چون ترا نہ براں؟ او۔ براں۔ او۔ بلے ترا زر گون اے یا گون نہ بی، من ترا براں۔ ہاں جی واجہ۔ واجہ تئی نام کئے؟ نام محمد سراج۔ محمد سراج۔ تو ہمدا کراچی ءَ نندوک ئے؟ جی واجہ۔ اے واجہ کراچی ءَ نندوک ایں، واجہ محمد سراج ایں۔ منتواراں واجہ ءِ کہ واجہ ءَ منا استیں انچو شرپ بخشت۔ منا گوشی کہ بے زر ءَ من ترا براں۔ زر ءِ مسئلہ نہ ایں۔ نوں چشیں لیاری ءِ بلوچانی، من گوشاں صد سلام۔ شمارا سہر سلام۔ شما مہمان نواز ئے لیاری ءِ مردم۔ اگاں ما بلوچستان ءِ مردم ادا کائیں، شما مارا جاگہ دیئے، مارا لوگ دیئے، مارا بریت اسپتالاں، مئے علاج ءَ کنائینے۔ منی ہیال توکا مستریں مہمان نواز لیاری ءِ بلوچ انت۔ لیاری ءِ بلوچ زندگ باتاں۔ علی جمعہ زامرانی ءِ پر مہریں سلام۔ اے بابا بیزنجہ چوک ءَ ہم شمارا پیش داراں۔ اے واجہ سراج ایں، واجہ سراج تئی منتواراں سک۔ اے ہشت چوک ایں، ادا بابا بیزنجہ چوک ایں، اے ہستیں چاکیواڑہ روڈ ایں، چدا و اے ہستیں دکاناں، اے بلڈنگاں جوانیں، جوانیں، جوانیں۔ او اللہ شمارا سلامتی بکن۔ ما اے ویڈیو پرچا کشتہ، پیسرا ہم یکے کشتگا، اودا منا پنجابی، گلشن اقبال ءَ دو سے بلوچ تاں، دو سے پٹھان تاں، بل نمو یا پنجابی ءَ منا استیں بے زر ءَ گوشتی من ترا براں۔ او اے مرچی دومی چکاس ءَ ما ادا لیاری آتکگاں۔ او اے چکاس ءَ ہم مئے بلوچ، یعنی من گو باریں چون بی، بلے بلوچ بلوچ ایں، واقعی بلوچ بلوچ ایں، ہرچ وڑا براتاں مئے۔ صد سلام ایں منی بلوچ ءِ، لیاری ءِ بلوچاں کہ مارا انچو شرپ بخشاں بلوچ ءَ۔ لیاری ہما لیاری ایں کہ انشاءاللہ لیاری ءِ حالات، جاور حال اللہ شر بکناتیں۔ لیاری انچیں مردمے لیڈرے درآیاتیں کہ ادے روڈ و ادے گیس و ادے بجلی نیستیں۔ سوب سرا مردم سک تکلیفاں۔ یکے بجلی ءِ تنگی ایں ادا وقت سرا نے، یکے دومی استیں گیس نیستیں، سیمی بے روزگاری ایں۔ ما ہر کجا ءَ، اللہ شمارا اشیا نوشیں، چی رسیت۔ وعلیکم السلام، منی واجہ۔ چون ئے واجہ، ڈڈ ئے، وش ئے، خیر ئے؟